ته انهي سان آرام ٿا ڪيون. راڌا مجھ ڪو راڌا رمن ڪر دو ايسا مگن مجھ ڪو راڌا رمن ڪر دو ايسا مگن جپون مين تيرا نام آٺون يام جپون مين تيرا نام آٺون يام. مجھ ڪو راڌا رمن ڪر دو ايسا مگن. مجھ ڪو راڌا رمن ڪر دو ايسا مگن. هو مجھ ڪو راڌا رمن ڪر دو ايسا مگن. مجھ ڪو راڌا رمن ڪر دو ايسا مگن. جپون مين تيرا نام يون آٺون يام. جپون مين تيرا نام يون آٺون يام. جپون مين تيرا نام يون آٺون يام. جپون مين آها بلهار بلهار واه واه ڌن ڀاڳ. ڪيڏو پيارو ٿا ڳايو هڪ بار وري ڪيڏو مٺو ٿا ڳايو. ۽ ڪيول ڳائڻو ناهي هيء پرارٿنا هلي رهي آ. اسان جو ڌيان اهو نه هجي ڪي اسان ڀڄن ڳائي رهيا آهيون ڪير نه نه ڀڳوان سامهون بيٺا آهن عبادت هلي رهي آ محبت هلي رهي آ ڀڳوان جا چرڻ پڪڙي ورتا آهن ڀڳوان کي اسان ڪنوينس ٿا ڪيون ته اسان کي به اهو گوپي ڀاء جو پريم جو انسان ۾ ئي ته چانس آ اوسر آ ٻيو ڪير وٺي سگهندو 84 لک جوڙين ۾ جيون گذرندو ٿو وڃي پرڀو ترس کائو. اسان جي يوگيتا ڏسندؤ ته ڪروڙ جنمن ۾ نه ملندو، ليڪن پنهنجي ڪروڻا ڪرپا کي ڏسندؤ ته توهان اڄ ئي اسان کي پريم ڏئي ٿا سگهو. ٺيڪ آ؟ پرارٿنا ڪرڻي آ، ڀڳوان سامهون ويٺا آهن. جپون مين تيرا نام يون آٺون يام. جپون مين تيرا نام. سڀ چئو هڪ ساٿ وري هڪ بار. جپون مين تيرا نام يون آٺون يام. واه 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 ها ڪنٽينيو توهان کي ڳائڻو اٿو. مجھ ڪو راڌا رمڻ ڪر دو ايسا مگن. راڌا رمڻ ڪر دو ايسا مگن. ڪروڻا نڌان مون پي ڪرپا درشٽي ڪيجيئي. سڀئي پرارٿنا ڪيو پريم سان ڀاو سان. او هو هو ڪروڻا نڌان مون پي ڪرپا درشٽي ڪيجيئي. ڪروڻا نڌان مون پي ڪرپا درشٽي ڪيجيئي. برج ۾ بسا ڪي موهي سيوا سک ديجيئي. برج ۾ بسا ڪي موهي. برج ۾ بسا ڪي موهي سيوا سک. दीजिए। ब्रिज में बसा के मोहे सेवा सुख दीजिए। हाँ, ब्रिज में बसा के मोहे सेवा सुख दीजिए। ओ ब्रिज में बसा के मुझे सेवा सुख दीजिए। प्रेम से भर दो मन, गाऊं तेरे भजन हो। प्रेम से भर दो मन, हे श्यामा, गाऊं तेरे भजन। रटूं मैं तेरा नाम आठों याम। मैं तेरा नाम हे घनश्याम, यूं आठों याम। रटूं मैं तेरा नाम आठों याम। रटूं मैं तेरा नाम यूं आठों याम। मुझको राधा रमन कर दो ऐसा मगन हो। मुझको राधा रमन कर दो ऐसा मगन। भाव भरे भूषणों से आपको सजाऊं मैं। भाव भरे भूषणों से आपको सजाऊं मैं। हो, भाव भरे भूषणों से आपको सजाऊं मैं। भाव भरे भूषणों से आपको सजाऊं मैं। नित नए भोग निज हाथों से पवाऊं मैं। ओ निज नए भोग निज हाथों से पवाऊं मैं। नित नए भोग निज हाथों से पवाऊं मैं। ओ नित नए भोग निज हाथों से पवाऊं मैं। दाबूं तेरे चरण करो जब तुम शयन हो। तेरे चरण करो तुम जब शयन, रटूं मैं तेरा नाम यूं आठों याम। रटूं मैं तेरा नाम यूं आठों याम। ओ रटूं मैं तेरा नाम यूं आठों याम। रटूं मैं तेरा नाम श्री राधे यूं आठों याम। मुझको राधा रमन कर दो ऐसा मगन हो। मुझको राधा रमन कर दो ऐसा मगन। हाँ, मुझको राधा रमन कर दो ऐसा मगन हो। मुझको राधा रमन कर दो ऐसा। شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال. ڪي بورڊ ۾ مهاتما پرڀوداس هي تان نهاري رهيا هو. هي به سنت اٿو نرنڪاري سنت ليڪن هن جو من ڪرشن کسيو آ ته هي سدا ڪيرتن ۾ هلندا آهن ستسنگ ۾ ويسي نراڪار جو هنن جو دڪشت نام تان وتل آ پر ڇا ڪن هاڻي ڀڳوان من کيچيو اٿن. هنن تي اسان جي چڪر ڀاٽا ۾ هڪ لک روپئي جو انعام رکيل اٿو ڪوئي هنن کي غصو ڄارائي. هن جو نالو اٿو اتي جت ڪروڌ سائين. ها سچي ٿو ڳالهايان مان ته لک روپئي جو انعام رکيل اٿن. پر ڏاڍي ڪرپا اٿن ڀڳوان ڀڳوان جي ڪرپا آهي ڪي هنن کي غصو نه ايندو آ. اور هماري سائونڊ والي ڀيا ايڪ ايڪ بار سب ڪي ليي تاليون سي سواگت بهت سندر سيوا ڪر رهي هين. هري رام. هري رام. مٺو رام. مٺو رام. ياد ڪيو ڀائي توهان کي ياد آ هڪ بار اسان چيوسي بولو جيون ڪيسا هي چئو نه. جيسا بنا لو ويسا هي. چاهي اس سي نوٽ ڪما لو اور چاهي اس سي نام ڪما لو. بولو جيون ڪيسا هي. بولو جيون ڪيسا هي. جيسا بنا لو ويسا هي. جيسا بنا لو ويسا هي. گولوڪ واسي موهن شاستري ڏاڍي مڌر واڻيء ۾ اهو وچن چوندا ها ته واقعي جيڪو ماڻهو اگر چاهي ڪي مون کي ڀڳتي ڪرڻي آهي ان کي ڪير روڪي سگهندو؟ ٻڌايو ڪير روڪي سگهندو؟ اسان ٻي طرح چاهينداسين ئي نه ته ڀڳتي ڪاڏو ملندي؟ اسان ارداسيون ڪرائيندا آهيون، سنتن کي چوندا آهيون نام جو دان ملي، پهريون توهان ٻڌايو جپڻ چاهيو ٿا؟ اسان جپڻ نه ٿا چاهيون. اسان جي ڪوئي روچي ڪونهي، انٽريسٽ ڪونهي، لگن ڪونهي، پريم ڪونهي، نه نه ٻيا هزار ڪم اسان ڪري وٺنداسين. سمي به آهي. اسان کي سمي به آهي. اهو بهانو نه چئو ڪي سمي اسان وٽ ڪونهي، نه ڀڳوان سڀن کي 24 ڪلاڪ ڏنا آهن. ائين ته ميرا ميرا نه ٺهي هان، پرهلاد پرهلاد نه ٺهي هان. ليڪن ايمانداري سان ٻڌايو اسان ڀڄن ڪرڻ نه چاهيندا آهيون ۽ سنتن کان ارداس ڪرندا آهيون ته بابا نام جو دان ملي، ڀڳوان ملن، پرڀو ديا ڪر، ڀڳتيء جو دان ڏي. چاهيون اٿا؟ نه ٿا چاهيون. اهو ڇل ڪنهن سان ٿا ڪيون ٻڌايو؟ اهو فريب ناهي ڀڳوان سان؟ اهو ڪپٽي ته ڀڳوان کي نه وڻندو آهي ڀائي. ڀڳوان کي سرلتا وڻندي آهي. هڪ بار گوپيون ورنداون ۾ يمنا جيء تي مٽڪي ڀري اچن پيون. ڏسن پيون ته وڻ جي هيٺون ڪجهه مهاتما ويٺا آهن ۽ نرگڻ نرنڪار جي چرچا ڪري رهيا آهن. هڪڙي گوپي پڇي ٿي ته ڀيڻ هي ڇا ٿا ڪن پيا؟ چيائين اسان کي پتو ناهي پر لڳي ٿو ڪوئي وڏي ڳالهيون ٿا ڪن. هي جنهن جي ڳالهيون ٿا ڪن نرگڻ برهم پرماتما تتو. هو لڳي ٿو اسان جي ڪنهيا جو ڪوئي مٽ مائٽ هوندو، ها ڀاء هوندو يا چچيرو ماميرو ڦوڦيرو ڀاء واء هوندو، دوست يار هوندو، اسان کي ايتري سمجهه آهي. چئو هري رام. هري رام. هڪ بار گوپيون ڪرشن جي ورهه ۾ روئن پيون. آها گهمندي گهمندي ويون، ڀاڳوت جي ڪٿا اٿو. انهن کي ڀڳوان لڪي پيا ادرش ٿيا ته خبر اٿو ڇا ڪيون؟ نارائڻ ڀڳوان جي روپ ۾ وڻ جي پويون چترڀج روپ ۾ ڀڳوان بيهي رهيا. ڏسون هاڻي گوپيء جي ڪهڙي پرتڪريا آهي، ريئڪشن ڪهڙو آهي. گوپيون آيون، ڀڳوان نارائڻ کي ڏٺئون، اري هي ته ٿوري دير لاء سوچڻ لڳيون. ڀئي ڪرشن ڀڳوان ئي چار ٻانهون ڌارڻ ڪيون، پرڻام ٿيون ڪن، ڀڳوان توهان کي پرڻام آ. ڪجهه نه ڳالهايائون. ڀڳوان ڪرشن ۾ اسان جو پريم وڌي، چئي ڪري هلي ويون. نهاريائون ته ڪونه بيٺيون ڪونه اتي. ڇو؟ چي اسان ڪرشن سان پريم ڪيو آ. اڌو جي چون ٿا اري اهو نرگڻ نرنڪار آ، جاتي ڪاٿي آ؟ چون ٿيون نه، من ته هڪ ئي هو، هلي ويو هو ڪرشن سان گڏ. اگر اهو نرنڪار آ ته ٺهيل هجي، پرماتما آهي ته ڀلي هجي، ڀڳوان آ ته ٺيڪ آ، ۽ اگر ڪجهه ناهي نه، گايون چارڻ وارو گوالو آ تڏهن به ٺيڪ آ. اسان ڪنهن سان پريم، اسان ڪرشن سان پريم ڪيو آ. ان جي طاقت سان، ان جي ايشوريه سان، ان جي پد سان پريم نه ڪيو آ. اهو چئبو آ سچو پريم. اسان ته ڀڳوان کان ڪجهه نه ڪجهه چاهيندا آهيون نه. هڪ بار روئن پيون ڪرشن جي ورهه ۾، تڏهن ساڌو بابا آيا، اري گوپيو! ڇو ٿي روئو پيون؟ چيائين ڀڳوان ڪرشن نٿا ملن. پرماتما کي ڪيئن پايون اسان جا ڀڳوان ڪرشن. ساڌو بابا کلڻ لڳا. هر ماڻهو پنهنجو پنهنجو ئي ساڌن ٻڌائيندو آهي. سڀن جا الڳ الڳ ساڌن آهن. ساڌو بابا چوڻ لڳا اري گوپيو! ڀڳوان ائين ملندا آهن ته انهن جي لاء ويت راڳ، ويراڳي، جوڳي ٿيڻو پوندو آهي. ويراڳ رکڻو پوندو آهي. سنياس وٺڻو پوندو آهي. تياڳ ڪرڻو پوندو آ. اڇا بابا! ڇا تياڳ ڪرڻو پوندو؟ چي وار ڪوڙايو، ها، چوٽي ڪٽايو، ڀڳوا وستر پايو، ها، اگنيء جو تياڳ ڪيو، تڏهن وڃي ڪري توهان کي ڀڳوان ڪرشن جي پراپتي پرماتما جي ٿيندو. گوپيون زور زور سان کلڻ لڳيون. ساڌو بابا چون ٿا، توهان کلو ٿي ڇو؟ ڇا جي ڪري؟ چي بابا برو نه مڃجو. نه. چي توهان جو ڀڳوان ٻيو ڪوئي آ. چي ڇو؟ ها، چي اسان جو ڀڳوان ٻيو اٿو. توهان جو ڀڳوان ٻيو ڪوئي آ. توهان جو ڀڳوان ائين وار ڪوڙائڻ سان، بکون ڪڍڻ سان، تپسيا ڪرڻ سان ملندو هوندو، ليڪن اسان جي ڀڳوان جي وري توهان کي جانڪاري ناهي. اري! توهان جو ڀڳوان ڪيئن؟ چي اسان جي ڀڳوان جي چاٻي جڏهن اسان ڀريندي آهيون ته اهو نچڻ لڳندو آ. لالا! ناچوگي تو مکن ملي گا ته هڪ ڪٽوريء جي لاء اسان جو پرماتما نرتيه ڪرڻ لڳندو آ، اسان جو ڀڳوان ته اهو ئي آ. ايڏو سيڌو سادو، ايڏو سرل، هڪ ڪٽوري مکن تي راضي ٿي وڃي. زبردستيء سان ان کي ڇلي آ، ڪپٽي ڇا ڇا چوندا رهندا آهيون ٻڌايو. هي ته پريم جي ڀاشا آهي. نه ته سچ ۾ سوچيو نه سري ڪرشن جهڙو سرل ڪهڙو ڀڳوان آ ٻڌايو. بلڪل سيڌو. گوپين جا اپشبد سهندا ڀڳوان چور جار شکامڻي. نارد جي چون ٿا مزو ٿو اچيو؟ ها ها. ويڪنٺ ۾ ڪير مون کي ائين ڳالهائيندو آ پريم سان. هي سنسڪرت جا اشلوڪ ٻڌي ٻڌي وڏي استتي مان ٿڪي پيو آهيان ڀائي. مون کي گوپين جهڙو پريم کپي جيڪو مون کي چلائي، ڊاٽي، پيار ڪري. مان سمان ڏاڍو مليم مان پريم جو بوکو آهيان سمان جو بوکو ٿوري آهيان. ها ها. اڪبر جي ماتا گذاري وئي نه ته ڏاڍو روئي پيو. چي مهاراج توهان روئو ڇو ٿا؟ ايڏا ڏينهن ٿي ويا انهي کي ۽ هي ته سنسار آ مرتيو لوڪ آ ايڏو ڇو ٿا روئو توهان ڇا جي ڪري ٿا روئو؟ تڏهن چوڻ لڳو اڪبر بادشاهه چوڻ لڳو ته ڀائي بيربل ڳالهه اها ناهي ليڪن سڄي سنسار ۾ ماڻهو مون کي بادشاهه، جهان پناهه، راجا مهاراجا چوندا آهن. هڪڙي منهنجي ماتا هئي جيڪي مون کي چوندي اڪو، اڪبر به نه چوندي. اهو پيار سان مون کي اڪو چوندي، مان جا ڪن ترسي آ، هاڻي مون کي اهو پيار ڪاٿي ملندو؟ اهو شبد ٻيو ڪوئي نه چئي سگهندو. ڀڳوان به ترسن ٿا. ڪوئي ته مون کي ڊاٽي، ڦٽڪاري گوپين وانگر. اهڙا ڀڳت کپن. اها ماڌوريه ڀڳتي آ. جيڏي مهل نه يشودا مئيا ڀڳوان کي پڪڙيو اچي ڪري، ڇورا، اوکل تي چڙهي ڪري مٽڪا ڀڳا اٿئي، هي به کل، هي اوکل، اوکل سان ئي توکي ٻڌنديمانء. ته ڀڳوان جي اکيون ائين گول گول چڪر کائڻ لڳيون. ڀڳوان ڀئڀيت ٿي ويا. ڊڄڻ لڳا. راڌا جي چئي ٿي، توهان ٿا ڊڄو؟ ڀڳوان چون ٿا، ڪنس هجي ته ڦوڪ سان ماري ڇڏيان، راوڻ هجي ته ماري ڇڏيان، ليڪن يشودا مئيا، انهي کان مون کي ڪير بچائيندو؟ ها؟ يشودا مئيا کان مون کي ڪير بچائي سگهندو؟ مان ته هن جي پريم ۾ ٻڌل ئي پيو آهيان. چئو هري رام. گوپيون چون ٿيون، بابا جي اهو ڀڳوان اسان جو اٿو، جيڪو اسان جي اشاري تي نچندو آهي. ايسي پريت بڙي ورنداون، گوپين ناچ نچائي، سڀ سي اونچي پريم سگائي. اڄ سائين جن جي آگيا ٿي آ ڪي ونود اگروال جو هڪڙو ڏاڍو سهڻو ڀڄن اچو. ڏاڍو پيارو ڀڄن اچو ملي ڪري. سخي روپ سلونا ديک شام ڪا سڌ ٻڌ ميري کوئي روپ سلونا ديک شام ڪا سڌ ٻڌ ميري کوئي. ني مين ڪملي هوئي هو ني مين ڪملي هوئي. ني مين ڪملي هوئي ني مين ڪملي هوئي. ني مين ڪملي هوئي هو ني مين ڪملي هوئي. ني مين ڪملي هوئي ني مين. ਹੋਈ। सखी रूप सुहाना रूप सलोना, रूप सलोना देख श्याम का सुध बुध मेरी होई। रूप सलोना देख श्याम हरि बोल। सुध बुध मेरी खोई। नी मैं कमली होई, नी मैं कमली होई, हो नी मैं कमली होई। नी मैं कमली होई। ओ नी मैं कमली होई, नी मैं कमली होई। नी मैं कमली होई, नी मैं कमली होई। कदम के नीचे अखियां मीचे खड़ा था नंद का लाला। कदम के नीचे अखियां मीचे खड़ा था नंद का लाला। मुख पे हंसी हाथ में बंसी मोर मुकुट गलमाला। हाँ मुख पर हंसी हाथ में बंसी मोर मुकुट गलमाला। और तान सुरीली मधुर नशीली, तान सुरीली मधुर नशीली तन मन दियो भिगोई। तान सुरीली मधुर नशीली तन मन दियो भिगोई। नी मैं कमली होई, ओ नी मैं कमली होई। नी मैं कमली होई, नी मैं कमली होई। आ नी मैं कमली होई, नी मैं कमली होई। नी मैं कमली होई, नी मैं कमली होई। क्या रंगी जमाल चेहरा आँखों में छा गया है, आँखों के रास्ते वो दिल में समा गया है। आँखों के रास्ते वो दिल में समा गया है। आखिरी वो नंद जी का छोरा कितना सुंदर कितना प्यारा, मधुर रसीली बाकी चितवन, मधुर मधुर बंसी रस धारा, मधुर मधुर बंसी रस धारा। कमली श्याम दे कमली, मैं कमली श्याम दी कमली। राधे बोलो कमली वाले भगवान की हो। सखीपन घट पर यमुना के तट पर लेकर पहुंची मटकी। सखीपन घट पर यमुना के तट पर लेकर पहुंची मटकी। सखीपन घट पर पन घट पन घट पन घट पर, ध्यान ॾिजो बिना मात्रा जे सुंदर भाव गोपियूं थी चवनि। सखीपन घट पर तट पन घट पर नट खट खटपट मत कर, खटपट मत कर, घर चल चल घर पर चल। पन घट तट पर खटपट मत कर, नट खट नट खट घर पर चल। सखी सखी पन घट पर यमुना के तट पर लेकर पहुंची मटकी। पन घट पर यमुना के तट पर लेकर पहुंची मटकी। भूल गई सब एक बार जब छवि देखी नटखट की। भूल गई सब एक बार जब छवि देखी नटखट की। देखत ही मैं हुई बावरी। देखत ही मैं हुई बावरी, उसी रूप में कोई। नी मैं कमली होई, नी मैं कमली होई। नी मैं कमली होई, नी मैं कमली होई। ओ नी मैं कमली होई, नी मैं कमली होई, आ नी मैं कमली होई, नी मैं कमली होई। आहा, भॻवान जी थोरो स्वरूप जो ध्यानु त ॾियो, भॻवान कीअं था लॻनि। सिर मोर मुकुट कानन कुंडल, सखी पीताम्बर गल माल पड़े हैं। सिर मोर मुकुट कानन कुंडल, सखी पीताम्बर गल माल पड़े हैं। और पग नूपुर कटि काछनी काछे, कर में प्यारी मुरली धरे हैं, कर में प्यारी मुरली धरे हैं। बिंब अधर मतवारे नैना, मतवारे नैना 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 नैना, बिंब अधर मतवारे नैना, मधुर मधुर मुस्कान झरे हैं, मधुर मधुर मुस्कान झरे हैं। सखी बांके की इस बांकी छवि पे, एक नहीं यहाँ लाखों मरे हैं, एक नहीं यहाँ लाखों मरे हैं। कमली शाम दी कमली, शाम दी कमली। सास ननद मोए हर कोई टोके, सब कोई देवे ताने। सास ननद मोहे हर कोई टोके, सब कोई देवे ताने। बीत रही क्या मुझ बिरहन पर, ये कोई ना जाने। हो बीत रही क्या मुझ बिरहन पर, ये कोई ना जाने। पूछे सब निर्दोष बावरी, पूछे सब निर्दोष बावरी, तट पे तू काहे गई। जेके सासू माताऊं उहे चवनि थियूं, अरे चरी कीअं थी वई आहीं, अरे काॾे वई आहीं, ईअं पगली पगली छो थी वई आहीं, बेसुध छो थी वई आहीं, जीअरी जाॻंदी ईअं थो लॻे कोई ॼण दुनिया खां न्यारी थी वई आहीं, छा थी वियो? चई मैया मां छा कयां, मां त चुपचाप पाणी भरण वियमि। पोइ चई उते छोरो नज़र अची वियो नंद जो, पोइ चई बसि उनखे ॾिसी वरितो, ओॾी महिल खां इहा हालत थी वई आहे। सासू माता चए थी, अरे पागल तोखे पतो कोन अथई, ब्रज भाषा में चएसि थी, तोहे मालूम नहीं वहाँ नंद को ढोटो बैठा है, हाँ वो छोरो कालो कलूटो नंग धड़ंग वो बैठो हुआ है, काली कमली वालो, तोहे पतो नहीं, मरबे के खातिर गई थी। चवनि थी हाँ हाँ मरबे के खातिर गई थी, तो फिर जिंदी कैसे वापस आ गई? बहू चए थी, अरे मैया तोहे जिंदी लागू, जिंदी ना हूँ, मैं तो मर गई उसी क्षण। अब ये आंखें जहाँ देखें उसे कन्हैया नजर आतो है, कान से कृष्ण नाम के अलावा कुछ सुनाई नहीं पड़तो है। अब तो मैं संसार के लिए गई, अब तो मैं कान्हा की हो गई। पूछे सब निर्दोष बावरी, तट पे तू काहे गई, नी मैं कमली होई, नी मैं कमली होई, ओ नी मैं कमली होई, नी मैं कमली होई। सखी रूप सलोना देख शाम का, सुध बुध मेरी खोई खोई, रूप सलोना देख शाम का, सुध बुध मेरी खोई। नी मैं कमली होई, नी मैं कमली होई, नी मैं कमली होई, नी मैं कमली होई, ओ नी मैं कमली। ਕਮਲੀ ਹੋਈ, ਨੀ ਮੈਂ ਕਮਲੀ ਹੋਈ, ਕਮਲੀ ਹੋਈ, ਨੀ ਮੈਂ ਕਮਲੀ ਹੋਈ। ਓ ਨੀ ਮੈਂ ਕਮਲੀ ਹੋਈ, ਨੀ ਮੈਂ ਕਮਲੀ ਹੋਈ, ਹੋਈ, ਨੀ ਮੈਂ ਕਮਲੀ ਹੋਈ। बोलो श्याम सुंदर भगवान भगवान की जय। हरे राम हरे राम हरे कृष्ण हरे कृष्ण हे हरे हे हरि। आहा भाई, भॻवान खे पाइण लाइ त पागल थियणो ई पवंदो आहे, पागलपन त स्वीकार ई करिणो पवंदो। मतिलबु बाबा जन ॻायो न, के तोखे पिया चवंदे पागल, रोकींदे के टोंकींदे, हार गिला जा पाए गिचीअ में मस्तानो बि के चवंदे, पर बणिजी ॿोड़ो हल दुनिया में, मान शान सभु पंहिंजो मिटाए। प्यार करण का रांदि न आहे, जीअण मरण जी चाह मिटाए। आहा, गोपियुनि खां भॻवान विछड़िया, 100 साल न आया। ऐं मथुरा ऐं वृंदावन जी दूरी घणी ॿुधायो? 20 मिंट, 15-20 किलोमीटर, अधु घंटो, 40 मिंट, रोज़ वञी पिया सघनि मिलण जे लाइ। लेकिन गोपियुनि चवनि थियूं, कृष्ण त असां त तोसां प्रेम कयो आहे। प्रेम ऐं काम में वॾो अंतर हूंदो आहे। जेको सचो प्रेम हूंदो आहे उहो प्रेमीअ खे सुख ॾियणु चाहींदो आहे, कामना आसक्ति वारो पंहिंजो सुख वठणु चाहींदो आहे। प्रेम जो जेको रिज़ल्ट आहे, आख़िरी मंज़िल आनंद ई आनंद आहे, ऐं काम जी मंज़िल अतृप्ति आहे, असंतोष आहे। कामना कॾहिं पूरी न थींदी आहे, ऐं प्रेम त परमात्मा जो रूप आहे, कॾहिं खंडित न थींदो आहे, घटि न थींदो आहे, वधंदो वेंदो आहे। दिने दिने नवे नवे प्रति क्षण प्रेम प्रवर्धनी गतीअ सां वधंदो आहे। ॾिसो, ब्रह्म ज्ञान निर्गुण निरंकार जो जेको मोक्ष वारो ज्ञान आहे न, उहो बि अखंड आनंद आहे, पर हिकिड़ी लेवल ते फिक्स आहे, उते ई हूंदो। लेकिन आहा, प्रेम जे बारे छा चइजे, प्रेम योग छा चइजे, हर क्षण दुगुनो थींदो वेंदो आहे, हर पल अहिड़ो प्रेम आहे। 100 साल गोपियूं न वियूं ऐं विरह में रोअंदियूं रहियूं। जॾहिं उद्धव जी वठण आया, ज्ञान ॾियण आया उन्हनि खे भॻवान जे चवण ते, त उते ॻोल्हण लॻा त अहिड़ो ज्ञान ॾींदुमि गोपियुनि खे त मां ठीकु करे छॾींदुमि। लेकिन जेॾी महिल उद्धव जी आया त चारों तरफ़ वृंदावन में कोई आवाज़ ई नथी अचे, कोई खटपट कोन्हे, कोई ॻाल्हाए कोन थो, कोई हो हल्लो न आहे, थधी थधी मिठी मिठी बसि कृष्ण नाम जी धुनी थी लॻे। सभु छा था ॻाइनि पिया ख़बर अथव? श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव, श्री कृष्ण गोविंद। तव्हां न चवंदव? हरे मुरारे। तव्हांजे लाइ त हली रहियो आहे सत्संग। नाथ नारायण वासुदेव। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। चओ। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। आहा, पहिरीं चोट त हिते ई ज्ञान ते थी वई। परियों खां ॾिठई हिकिड़ो कोई ग्वालो अचे थो पियो, उनखे सॾु कयईं। कृष्ण जे विरह में तव्हांखे छा ॿुधाइजे, इन लाइ त पोइ वरी ओहो लंबो समय खपे। भागवत में बि प्रसंग इहो भाव सां ईंदो आहे त पोइ वरी काफ़ी समय लॻी वेंदो आहे। त जेॾी महिल उद्धव जी आया ऐं सॾु कयो हिकिड़े ग्वाल बाल खे त भाई मूंखे यशोदा मैया जो घर ॿुधाए किथे आहे, मिलणो आहे। त उन जवाबु ई न ॾिनो, अखियुनि मां आंसू था वहनि। अरे भाई, तूं ठीकु त आहीं, तोखां कुझु पुछां थो, नंद बाबा जो घर किथे आहे? वरी जवाबु न ॾिनो। तॾहिं टियों बार चई, उद्धव जी चवण लॻा, तूं ॿोड़ो आहीं छा? ڪي ڳالهائي نه سگهندو آن. ڀائي، توکان مان ٽيون بار ٿو پڇان، ٻڌاء نه، يشودا مئيا جو گهر ڪاٿي آ؟ نه ڳالهائي سگهندو آن؟ تڏهن همٿ جوٽائي، آها، انهي گوال سخا جواب ڏنو ته ڀئيا، معاف ڪجان، برو نه مڃجان. جڏهن سري ڪرشن مٿرا هلي آيا نه ورنداون مون، ها، سڀن ڳالهائڻ بند ڪري ڇڏيو آهي. ڪوئي به ڪجهه نه ڳالهائيندو آهي هتي. هتي ڪيول هڪ ئي ڪم هلندو آهي، هڪڙي ڪرشن جي ياد، ٻيو ان جي ياد ۾ روئڻ. آها، ٻيو ڪجهه به ناهي. هتي ڪيول سڀ روئندا ملندء ۽ ڳائيندا ملندء. سڀ ان کي پڪار ڪرڻ وارا. گهري چوٽ ٿي وئي. لنبي ڪٿا آهي. وري جيڏي مهل گوپين سان ملن ٿا، انهن کي چون ٿا ته اري ڀڳوان ڪرشن اهي پرماتما آهن، انهي نرگڻ روپ جو ڌيان ڌارڻ ڪيو. تڏهن گوپيون چون ٿيون اڇا اهي نرنڪار آهن اڌو؟ ها ها انهي سان پريم ڪيو. انهي ۾ من لڳايو. گوپيون چون ٿيون اگر اهو نرنڪار آ ته اسان جي مٽڪي ڪنهن ٻڌي؟ ڪنهن مٽڪا ڀڳا؟ مکڻ ڪنهن چورايو؟ گلبيان وجهي ڪري مهاراس ڪنهن ڪيو؟ اسان سان جهولا ڪير جهوليو؟ گايون ڪير چاريندو اڌو؟ تنهنجو نرنڪار چاريندو گايون؟ تون ٻڌاء، ست ڏينهن ست رات جيڪو هڪ چيچ تي گوورڌن کڻي بيٺو، اهو تنهنجو نرنڪار هو ڪي اسان جو ڪرشن هو؟ تون اسان کي چئين ٿو نرنڪار ۾ ڌيان لڳاء، تون ته گياني آن نه، تون ٻڌاء من گهڻا هوندا آهن؟ اري من ته هڪ ئي هوندو آهي. تڏهن گوپيون چون ٿيون، اوڌو من نه ڀئي دس بيس، ايڪ هتو سو گيو شيام سنگ، ڪو آراڌ ايس. هڪ هيو هليو ڪرشن سان. هاڻي تنهنجو گيان ڪير ڌارڻ ڪندو؟ هليو نه هو ته ڪرشن سان چپڪي پيو آهي، نڪري نٿو. اسان ڇا ڪيون؟ اسان ته لک ڪوشش ٿيون ڪيون، اسان جو من هٽي ئي ڪونه ٿو ڪرشن مان. اسان ڇا چوندا آهيون؟ هم ڪيا ڪرين، ڪرشن ۾ من لڳتا نهين. او گوپيون ڇا ٿي چون؟ ڪيا ڪرين، ڪرشن سي من هٽتا نهين. آها! اڌو مهاراج چپ ٿي ويا. گوپيون چون ٿيون، نشدن برست نين هماري. اڌو سدا رهت پاوس رتو ان پر او جب سي شام سڌاري. هي اڌو برسات جا گهڻا مهينا ٿيندا آهن؟ چئي ٿو ٽي چار مهينا ٿيندا آهن. ها نه، ليڪن اسان وٽ 12 ئي مهينا برسات ٿيندي آهي. ڪهڙي؟ نيڻن ۾ ڪرشن جي ورهه جي. اسان ڇا ڪيون؟ تنهنجو گيان اسان کي سمجهه ۾ نٿو اچي، نه کپي. اسان کي نرنڪار جي ڇو ٿوري نه ضرورت اهي. پرماتما نه کپي، ڀڳوان نه کپي، ايشور نه کپي، اسان ته ڪرشن سان پريم ڪيو آ. اهو پريم چئبو آ. اسان کي ڪجهه وٺڻو ناهي. اسان ته ان کي ڪجهه ڏيڻ ٿا چاهيون ڪي اسان ان جي سيوا ڪيون. آها، پوء وشرام ۾ ڇا ٿو ٿئي؟ اڌو مهاراج روئڻ ٿا لڳن. ڀڳوان ڪرشن کي وچن ڏئي آيا، مان شام جو اچان ٿو انهن کي گيان ڏئي. ليڪن ڇهه مهينا انهي گهاس ۾ لوٽ پوٽ ٿيڻ لڳا، روئڻ لڳا. هڪ هڪ جڳهه پڇن ٿا، ڪاٿي ڀڳوان، ڪاٿي مکن ليلا ڪئي، ڪاٿي ڀڳوان راس ڪئي، ڪاٿي ڀڳوان گريراج ڪيئن کنيو، مون کي ٻڌايو. هڪ هڪ ليلا پڇن ٿا. ڇهه مهينا لڳي ويا. گهاس کي ڏسن ٿا، مٿي سان ٿا لڳائين. هيء اها ئي گهاس آ نه، جاتي گوپيون گهمنديون هيون. گوال بال گهمندا آهن. هيء اها ئي گهاس آ، جاتي سري ڪرشن گوچارڻ ڪندا هئا. ڇهه مهينا پوء واپس ٿا وڃن. هڪ ڏينهن جي چئي آيا. هاڻي واپس وڃن ٿا نه ته پدم پراڻ جي ڪٿا ۾ ايندو آ، يشودا مئيا هيتري مٽڪي ٿي کڻي اچي. اها ڀاڳوت ۾ ڪٿا ڪونهي، پدم پراڻ ۾. ڌيان ڏجو. هيتري سي مٽڪي کڻي ٿي اچي مکن. آئون اڌو کي ڏيس ٿي پئي، چيس ٿي اڌو هي مکن کڻي وڃجان ۽ منهنجي ڪرشن کي کارائجان. ها مئيا، ليڪن ان کي چئجانس ٿي سگهي ته مون کي کشما ڪري. اري مئيا توهان ائين ڇو ٿا چئو؟ ها ها، انهي مٽڪي ٻڌڻ جي ڪري هڪ بار مان ان کي اوکل سان ٻڌي ڇڏيو. پيٽ تي رسيء جا نشان پئجي ويس. درواسا جي ان کي دامودر نام ڏنو. اڌو، ٿي سگهي ته مون کي کشما ڪري. اڌو جي روئڻ لڳا. وري راڌا راني آئي آ، بولو راڌا راني سرڪار ڪي جئي. راڌا راني چئي ٿي ته اڌو هيء منهنجي بانسري کڻي وڃ يا ڪرشن کي ڏجان. اڇا، ها ها، مون کي خبر آهي، جڏهن کان ڪرشن ويو آ نه، ان بانسري نه وڄائي هوندي. ها، اتي ته بنسي نه وڄائي اٿئي. ها، ليڪن چئجانس تون پريم سان بانسري وڄاء. اسان پريم ڪيو آ توسان. تنهنجي خوشي اسان جي خوشي آ. هي گووند، هيء بانسري توکي راڌا ڏني آ، تون ضرور وڄائجان. گوپيون ٿي اچن، چون ٿي، اڌو هڪ ڀيٽ اسان جي به کڻي وڃجان. ڪهڙي؟ اسان جي ڀيٽ ڏاڍي ننڍي آ، تڇ آ. ليڪن اسان جي نظر ۾، ليڪن ان جي نظر ۾ ڏاڍو انمول موتين کان به وڌيڪ آهي. اها ڪهڙي ڀيٽ آهي؟ گوپيون چون ٿيون اهي اسان جا آنسو جيڪي وهندا رهندا آهن، اهي 24 ڪلاڪ وهندا رهندا آهن ڪرشن جي ورهه ۾. اسان جي لاء انهن جو ڪوئي مول ڪونهي، 24 ئي ڪلاڪ برسات ٿيندي آهي، ليڪن ڪرشن جي لاء هڪ هڪ ڳوڙهي جو مول آهي. ڇا ٿي چون گوپيون؟ اوڌو ان اسون ڪو هري سمک لي جان. اوڌو ان اسون ڪو هري سنمک لي جان. اوڌو ان اسون ڪو هري سنمک لي جان. اوڌو ان اسون ڪو هري سنمک لي جان. پوڇي هري ڪشل ڪو چرڻو ۾ ديو چڙها. پوڇي هري ڪشل تو چرڻو ۾ ديو چڙها. ڪهيو جي لو پريم ڪا يي تڇ نذرانا اي اوڌو همين گيان ڪي. اي اوڌو همين گيان ڪي. پوٿي نه سنانا هم پريم ديواني هين وو پريم ديوانا. چئو. پريم ديواني هين وو پريم ديوانا. اڪ دن نينو ڪي نڪٽ رهتي ٿي آٺون يام. اڪ دن نينو ڪي نڪٽ رهتي ٿي آٺون يام. اب بيٺي همين وسار ڪي وو نرموهي شام. اب بيٺي همين وسار ڪي وو نرموهي شام. ديپڪ وو زمانا ٿا ديپڪ يي زمانا اي اوڌو همين گيان ڪي. اوڌو همين گيان ڪي. پوٿي نه سنانا هم پريم ديواني هين وو پريم ديوانا. هم پريم ديواني هين وو پريم ديوانا. هڪڙي گوپي ڀڳوان ڪرشن جي ليلا جي سمڪالين اکيون بند ڪري ويٺي ڌيان لڳائي ڪري. ڌيان ڏجو، ڏاڍي هڪڙي گوپي پريم جي گهرائيء واري ڳالهه. تڏهن نارد مهاراج آيا. نارد جي ڇا چوندا رهندا آهن؟ چئو ته. توهان کي پتو ڪونهي؟ نارائڻ نارائڻ چئو. نارائڻ نارائڻ. ائين رکو سکو ٿوري نه چوندا آهن. توهان ته لڳي ٿو پڪوڙا به پچائي ڪري ڏنا آهن الائي ڇا. پريم سان چئو ها نارائڻ نارائڻ. ها ٿورو اڃا مکن مصري ملايو. ٿورو اڃا پريم ڀاو ملايو. ها اتي لاڪ ڪيو ڪم سي ڪم ائين چئجو هاڻي جيڏي مهل به چوايو ها نه نارائڻ نارائڻ. نارائڻ نارائڻ. نارد مهاراج آيا ڏٺئون ته هيء گوپي ڌيان ٿي ڪري جبڪه پرماتما پرڪٽ ٿي ڪري شام سندر ڀڳوان ليلا ڪري رهيا آهن. هن کي ٻڌائڻ کپي گوپيء کي ويچاري ڀٽڪي نه وڃي ها ائين نه ٿئي ڌيان ۾ لڳي وڃي ۽ ساڌن ڪري هي ته درشن جو يگ آ سمي آ. هن مهل وڃي ته ڦوڪٽ ۾ درشن ڪري نه. هن کي ساڌن جي ڪهڙي ضرورت اهي. ڀاڳن واري آ، هن سمي تي آئي آ. تڏهن نارد جي چوڻ لڳا، او گوپي! اٿ ڀائي، اٿ اکيون کول ڇا ٿي ڪرين؟ توکي ڌيان ڪرڻ جي ضرورت ڪونهي. اري پرماتما ته پرڪٽ نند ڀون ۾ کيڏي رهيو اٿئي. ها! پيلو پيتامبر پائي ڪري، ڌوتي پائي ڪري ڏس ڪيئن ڊڪون پائي رهيو آ. ها! اٿ تون درشن ڪر، هي ڌيان جو سمي ناهي، تون ڌيان ڇو ٿي ڪرين؟ اکيون کوليون گوپيء نارد جيء کي پرڻام ڪيو، چيائين، بابا جي، توهان کي ڪنهن چيئي مان ڌيان ٿي ڪيان؟ ها؟ اري ته اکيون بند ڪري تون ڇا پئي ڪرين؟ چيائين، ڌيان ڪيان نه پئي ته؟ چيائين، ڌيان مون انهي ڪالي ڪلوٽي ڪرشن کي ٻاهر پئي ڪڍان. نارد مهاراج جا ته ٻانهن وڄي ويا، ڌرتي کسڪي وئي. ها؟ چون ٿا ديوي نارائڻ نارائڻ، تنبورو ٺيڪ سان پڪڙيئون ويڻا ڇڏجي نه وڃي، چي تون ڪمال ٿي ڪرين. جنم جنم مني جتن ڪراهين ماڻهو هڪ هڪڙي جهلڪ جي لاء ترسندا آهن ۽ تون ڪمال ٿي ڪرين ان کي ڌيان مون ٻاهر ٿي ڪڍين. ها ها مان ان کي ڌيان مون ٻاهر ٿي ڪڍان. اري تون ڪهڙي گوپي آن ڇو ڇا جي ڪري؟ چيم بابا توهان کي پتو ناهي 24 ڪلاڪ اهو ئي ٿو نظر اچي. اهو سامهون هوندو به ناهي ته اهو ئي نظر ايندو آهي ۽ ڪهڙو جادوگر آهي ڳالهائيندو رهندو آهي ۽ جيڏي مهل اهو ايندو آهي ڳالهائيندو آهي نه ته پوء مان پنهنجي به نه رهندي آهيان پوء انهي سان ئي ڳالهائيندي رهندي آهيان مطلب چي ڪلهه جي ڳالهه ٻڌو جمنا جي تي مٽڪي ڀرڻ ويم ها واپس اچان پئي ته گهر تي پهتم سامهون ۽ چئي ٿو اري ڀاڀي تو بڙي ٿڪ گئي هيگي ها اگر تو بولي تو مين تيري مٽڪي اٺا لون. لالا تو اٺا لي گو، اري مين تو پهاڙ اٺا لون گوورڌن، مٽڪي بڙي بات هي، ايسا لالا، لي اٺا، جيئن مٽڪي ڏنيمانس ته اتي ڌم سان وڃي مٽڪي هيٺ ڪري ڀڄي پئي، ڪيڏو پريون مان پاڻي ڀري آيم، سامهون بيٺي سس، ان کي لڳي ويئي منهن تي مس، اها چوڻ لڳي نڀاڳي، توکي شرم حياء ڪونهي، هيڏو پريون مٽڪي توڙڻ لاء کڻي آئي آن، پاڳل ٿي وئي آن، هي ڇا ڪئي؟ چيائين، مئيا هن وتئي نه مون کان ڪنهيا وتئي. چيائين، ڪنهيا آهي ڪاٿي؟ چيائين، اتي ئي ته هيو، ڪاڏي هليو؟ هو هيو ئي ڪونه، نظر ايندو آ. آ بلڪل نظر ايندو آ، جيئن هوندو آ. آ هوندو ناهي، پوء به نظر ايندو آ، مان ڪاڏي وڃان؟ ٻي ڳالهه ٻڌو نارد جي، توهان کي سچي ڳالهه ٿي ٻڌايان. اڄ صبح جو منهنجي مئيا چيائين، ساسو ماتا، ساڳ ٺاهه. ساڳ پئي ٺاهيان ته اڃا ساڳ ٺاهيان، مصالحا وجهان ته در تي ائين ٽيڙي ٽنگ ڪري بيٺو. مان کي خطرو لڳو وري نهي ڪجھ ڪري ڳالهائڻ ڪري چيائين اري ڀاڀي اري ڀاڀي اس دن جو گلابي ساڙهي پهني بڙي اڇي لڳ رهي ٿي بڙيا ها آج جو گلابي ساڙهي ناهي پهني چيائين روز گلابي ساڙهي پهنون گي ڪيا چئو هري رام تو آج ڪا ڪر رهي هي ڪا بنا ڪي کلائي گي چيائين لالا ساگ بنا رهي هون ساگ بنائي گي ساگ ڪي ساٿ اور ڪڇ نهي کلائي گي اور ڪيا کائي گو تو بڙي ڀوک لگي هي ساگ ڪي ساٿ ٿوڙا اور ڪڇ ڀي ڇاڇ ڀي بنا the ها روٽي ڀي بنا the مکن ڀي لگا the اهڙي چڪني چپڻي ڳالهايائون ڳالهيون ڳالهائڻ لڳو ڳالهائيندي ڳالهائيندي پتو ئي نه پيو انهي سان سس آئي آئون اچي واڪا ڪين چين ساڳ سڄو سڙي ويو ساڳ جلي رک ٿي ويو هيڏي ڏسان ته اري باپ ري. ڇا پئي ڪري؟ ڪنهن سان پئي ڳالهائين؟ هي ڪنهيا چيائين، من آهي ڪاٿي؟ دروازو بند پيو آ، ڪنهيا ڪاڏهون آيو تنهنجو؟ چئو هري رام. جيئن تيئن رکيو، چي هاڻي غلطي ڪئي ٿي ته پاڳل خاني موڪلينديمانء. شام جي سمي ويم گانء ڏوهڻ جي لاء. کڻي ڪري بالٽي گانء پئي ڏوهان، گانء ڏوهندي ڏوهندي وري اچي بغل ۾ بيٺو. چوڻ لڳو، اري ڀاڀي، ساسو مان ني زياده سنا ڊاري ڪيا؟ مان چيم، تون ته ڳالهائي نه مون سان، جيڏي مهل اچين ٿو گڙٻڙ ڪري هلي ٿو وڃين. وري ايڏو مٺو ڳالهائي ڪي مان سڌ ٻڌ ئي ڀلجي ويم. منهنجا هوش ئي گم ٿي ويا. ايڏو مٺو ڳالهائي ڄڻ ڪنن ۾ ماکي هلي وئي آ. آئون جو چيائين، اري ڀاڀي موهي بڙي ڀوک لگي هي، موهي دود پيوا the, گهر سي ڪجهه کا ڪي نهين آيو هون. منهنجو اندر هيئن بلڪل ڀرجي آيو. اکين ۾ ڳوڙها ڀرجي آيا. سچ لالا، توني ڪجهه نهين کايو؟ اري ڀاڀي دود پيوا the. ها ها ابي پيوا the ٿيون. سڌو کنيم مان ان کي کير پيارڻ لڳم. پورو کير گانء جو 5 ڪلو پورو جيڏي مهل ختم ٿيڻ وارو ساسو مان آئي چيائين نڀاڳي ڇا ٿي ڪري اهو؟ هي ڇا ڪيو اٿئي؟ مان چيو ڇا ڪيو آ هن کي بک لڳي هيس. چيائين ڪنهن کي بک لڳي؟ ڪرشن کي. چيائين ڪاٿي آ؟ سڄو کير ڏسان ته ڏهه ليٽر هيٺ ڪريل پيو آ. هاڻي ٻڌايو ان کي ڌيان مان ٻاهر ڪڍان يا اندر ويهاريانس؟ ان ڪري ڪوئي توهان وٽ تعويذ هجي، منتر هجي ته ٻڌايو. ان کي ٻاهر ڪڍان. مان نٿي سهي سگهان. هي 24 گهنٽا اسان کي سپنن ۾ به اهو ئي ٿو اچي، جاڳندي به اهو ئي ٿو اچي. اسان سان ڳالهائي ٿو، پنڊي ڪونه ٿو ڇڏي. چوندا آهن جن ڇوڙي، ڀوت ڇوڙي، پر پڪڙي ٿو نند ڪو پوت نه ڇوڙي. اهڙي حالت ٿي وئي آهي. هاڻي مان ڇا ڪيان؟ نارد جي ته روئڻ لڳا. ويڻا رکيائون، ان گوپيء کي پرڻام ڪيو بابا نارد جي مهاراج. چوڻ لڳا گوپي تون ڌن آ. اوهو! اري توکي جيڪو پريم مليو آ، ڀڳتي ملي آ، اهي ڪروڙ جنم ڪوئي وٺي اچي ته ان کي نه ملي، ساڌن ڪري ته. شو ڀڳوان ان جي جهلڪ جي لاء ڌيان ۾ ان کي بند ڪندا آهن. سنڪادي اسان سدا چاهيندا آهيون جيڪر اهي ڌيان ۾ اچن ۽ توسان انهن جو ايڏو پريم ڪي تون ٻاهر ٿي ڪڍين اهي پوء به توکي نٿا ڇڏين. آها! مان ٻلهار وڃان ان پريم جي اوتار تي. تڏهن ته ڀڳوان کي اهو نالو ڏاڍو وڻندو آهي. ڪهڙو؟ گوپي ولڀ. ڀڳوان چوندا آهن انهي نالي تي مان ڏاڍو جلدي راضي ٿي ويندو آهيان. بولو گوپي ولڀ ڀڳوان ڪي جئي. بس اها ئي پرارٿنا ڪيو ڪي اسان جي مٿون به اهو جادو ٿي وڃي. اسان تي به اهڙي ڪرپا ٿئي ڀائي. اسان تي به اهو جادو ڪري ڇڏي ڀڳوان اثر ڪري ڇڏي. ها. ڪانها ڪي باتون مين جادو لگتا هي. آها اهڙو جادو ٿئي پرڀو اسان جي جگل ڌام جي سنگت به توهان جي ديواني ٿي وڃي پاڳل ٿي وڃي. ڪير ڪير پاڳل ٿيڻ ٿو چاهي؟ ائين ڦوڪٽ ۾ هٿ مٿي نه ڪندا ڪيو ڀائي. هي سڀ هي ڪوئي ڪلاڪار جا ڪوئي آرڪيسٽرا پارٽي نه ٿي هلي. ڪير ڪير ايمانداري سان چاهين ٿا ڀڳوان جو پريم ملي. ها ها هاڻي ڏسو سڀ هٿ هيٺ ٿي ويا ٻه ٽي هٿ مٿي آهن. ڪير ڪير چاهين ٿا ڀڳوان جو پريم ملي اسان ڀڳوان جي پريم کي هن ئي جيون ۾ پراپت ڪيون تان نٿا چاهيو؟ سچ ۾ نٿا چاهيو ته چاهيو ۽ ان جي لاء هڪ ڪم ڪجو، ڪهڙو؟ ڀڳوان جا چرڻ پڪڙي وٺجو ڀاو سان. ائين نه سمجهو اسان ڀڳوان کي مورتيء کي پڪڙيو آهي، نه نه، ڀڳوان جا چرڻ پڪڙي وٺجو. ڏينهن ۾ هزار بار چئجوس، پرڀو پنهنجي ڪرپا ڪر، اسان کي پريم ڏي، پريم ڏي، بچائي وٺ. اسان جي اندر مايا آهي، تنهنجي مايا جي ڪري ته برهما جي ڀلجي ٿا پون، اسان جي ڪهڙي حيثيت، ڪهڙي اوقات، پرڀو ديا ڪر، پنهنجو پريم ڏي. ڏاڍو پيارو ڀڄن، ڏاڍي پياري ڌن. ڪانها ڪي باتون مين جادو لگتا هي راڌا ڪا ڀي دل بي قابو لگتا هي. ڪانها ڪي باتون مين جادو لگتا هي راڌا ڪا ڀي دل بي قابو لگتا هي. ڪانها ڪي باتون مين جادو لگتا هي شري راڌا ڪا ڀي دل بي قابو لگتا هي هري بول. ڪانها ڪي باتون مين جادو لگتا هي لگتا هي راڌا ڪا ڀي دل بي قابو لگتا هي. ميٺي ميٺي بولون پي جائون قربان. سارا جڳ ان ڪا ديوانا لگتا هي ڪانها ڪي باتون مين جادو لگتا هي راڌا ڪا ڀي دل بي قابو لگتا هي. ڪانها ڪي باتون مين جادو لگتا هي راڌا ڪا ڀي دل بي قابو لگتا هي. कान्हा की बातें हैं जैसे वेदों की वाणी, ऋषियों मुनियों संतों भक्तों ने ही है जानी। कान्हा की बातें हैं जैसे वेदों की वाणी, ऋषियों मुनियों संतों भक्तों ने ही तो जानी। उनकी दो बातों को सुनने कान तरसते हैं, एक झलक पाने को नैना रोज बरसते हैं। उनकी दो बातों को सुनने कान तरसते हैं, एक झलक पाने को नैना रोज बरसते हैं। उनके बिन जीना अधूरा लगता है, उनके बिन जीना अधूरा लगता है। राधा का भी दिल बेकाबू लगता है। कान्हा की बातों में जादू लगता है, राधा का भी दिल बेकाबू लगता है। गोविंद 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 चओ। गोविंद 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 गोविंद। माधव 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 माधव। माधव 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 माधव। गोविंद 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 गोविंद। गोविंद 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 गोविंद। माधव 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 माधव। माधव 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 माधव। माधव मेरे माधव, माधव मेरे माधव, माधव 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 मेरे माधव, मेरे माधव, मेरे माधव, मेरे माधव। कान्हा ने वाणी में माखन मिश्री है घोली, जिसने भी दो बातें की वो कान्हा की भोली। कान्हा ने वाणी में माखन मिश्री है घोली, जिसने भी दो बातें की वो कान्हा की होली। असली वही है होली, जीवन में असली उसी ने खेली होली, जो सच में मेरे कान्हा की हो ली। जो कान्हा की हो ली, उसी ने खेली होली। कान्हा ने माखन हो, कान्हा ने वाणी में माखन मिश्री है घोली, जिसने भी दो बातें की वो कान्हा की होली। हंस वाहिनी ने उनके शब्दों को सजाया है, शिव जी ने उनके गीतों में डमरू बजाया है। हंस वाहिनी ने उनके शब्दों को सजाया है, शिव जी ने उनके गीतों में डमरू बजाया है। आनंद का गिरधर नागर, गिरधर नागर। गिरधर नागर, गिरधर नागर। ओ नटवर नागर, नटवर नागर। नटवर नागर, नटवर नागर। ओ करुणा सागर, करुणा सागर। करुणा सागर, करुणा सागर। हाँ, आनंद का सागर अनूठा लगता है, राधा का भी दिल बेकाबू लगता है। रांझा का भी दिल बेकाबू लगता है। मीठे मीठे बोलों पे जाऊं कुर्बान, सारा जग उनका दीवाना लगता है। कान्हा की बातों में जादू लगता है, राधा का भी दिल बेकाबू लगता है। श्री राधा का भी दिल बेकाबू लगता है, श्री राधा का भी दिल बेकाबू लगता है। बोलो राधा कृष्ण भगवान भगवान की जय। आहा, ॾिसो समय जो पतो ई नथो पए। ऐं इहा ई भॻवान जी करुणा आहे। भॻवान गीता में चवनि था, जेको सम्झी वेंदो न की मां दयालु आहियां, बसि एतिरे में उनखे मुक्ति मिलंदी आहे। भॻवान त चारि ॻाल्हियूं चवनि था की सभिनि जो परम ईश्वर मूंखे सम्झे, करुणा सागर दयालु मूंखे जेको मञे थो, सभिनी जो भोगता मूंखे थो मञे, हितैषी सभिनि जो भलो करण वारो। पर इन मां हिकु ॻाल्हि बि अगरि स्वीकार करे, कोई मञी वठे की भॻवानु दयालु आहिनि, तव्हां चवंदव असां त मञींदा आहियूं, सुख में मञींदा आहियूं, दुख में न मञींदा आहियूं। हा, विपत्ति अचे, नुक़सानु थिए, पोइ छा चवंदा आहियूं? मां कहिड़ो ॾोह कयो, भॻवानु मूंसां ईअं कयो, भॻवानु मूंसां ई थो ईअं करे। ओॾी महिल त भॻवान खे सुठे माण्हूअ खां बि हेठि किराए छॾींदा आहियूं। चओ हरे राम। हरे राम। न भाई न, एतिरो अगरि कोई विश्वास करे न जीवन की भॻवानु दयालु आहिनि, पोइ चाहे गुल ॾियनि चाहे कंडा, सुख ॾे चाहे भॻवानु दुख ॾे, हानि ॾे चाहे लाभ, मान ॾे या अपमान ॾे, ऐं जीवन ॾे चाहे मृत्यु ॾे, छो जो त मृत्यु लोक आहे, हितो त वञिणो ई आहे। त एतिरे में मोक्ष मिली वेंदो आहे। केॾी करुणा आहे भॻवान जी। चओ हरे राम। त नारद महाराज ने गोपीअ खे प्रणाम कया, चवनि था अम्मा तूं धन आहे, धन आहे, अॼु मां गोपियुनि जी महिमा सम्झी वियमि। आहा, हिकिड़ी गोपी चए थी मां त हुन सां ॻाल्हायांसि बि कोन। ॿी गोपी चएसि थी छोड़ी कुड़ी, जेॾी महिल उहो ईंदो आहे पोइ त तूं वठी डुक पाईंदी आहीं, हा नचंदी आहीं, हुनखे गुल ॾींदी आहीं, केॾी महिल हुनजे लाइ मखन खणी ईंदी आहीं, केॾी महिल कुझु, केॾी महिल कुझु। चई मां छा कयां, मां चाहींदी त आहियां, पर हिकिड़ी ॻाल्हि थी वेंदी आहे। कहिड़ी? ध्यानु ॾेई ॿुधो। गोपी शादी चए, रोज कहती हूँ भूल जाऊंगी शाम को, पोइ भुलिजे छो न थी। रोज कहती हूँ भूल जाऊंगी शाम को, लेकिन उहे जेॾी महिल साम्हूं ईंदा आहिनि त छा थींदो आहे? रोज ये बात मैं खुद ही भूल जाती हूँ। जेॾी महिल उहे न हूंदा आहिनि ओॾी महिल त इहा ॻाल्हि यादि हूंदी आहे, ऐं जेॾी महिल उहे ईंदा आहिनि पोइ त मां भुलिजी वेंदी आहियां की हिन सां झगड़ो करिणो आहे, किटी करणी आहे, न ॻाल्हाइणो आहे। इहो प्रेम, प्रेम हिकिड़ी सागर जे समान आहे, जंहिंमें संसार जा सुख, तृष्णा, इच्छाऊं जेके आहिनि, हिकिड़े हिकिड़े तिनके जे समान वही वेंदा आहिनि बिल्कुलु, ऐं उन प्रेम खे छॾे छॾींदा आहियूं असां, ॿियो सभु चाहींदा आहियूं। हरे राम। हरे राम। हरे कृष्ण। हरे कृष्ण। समय गुज़री वियो आहे भाई, पतो ई नथो पए। साईं 10-15 मिंट आहिनि न अञा, छो जो अॼु आरंभ बि देरि सां थियो आहे। त असांजे संगत जी कुझु इच्छा आहे, ऐं असांजे हिते सेवा कंदा आहिनि हितेश भाई, हा न, उन्हनि चयो आहे त असांखे, हा हितेश भाई वेठा आहिनि, की हिन दिल जी धड़कन में असांजे सतगुरुनि जो भॼन ज़रूरु ॿुधाइजो। थोरो थोरो अचो, 10 मिंट जेतिरो थी सघियो। हा भाई, बीशाल। हिन दिल जी धड़कन में, हिन दिल जी धड़कन में साईं मगनदास रहंदो आहे। चओ। हिन दिल जी धड़कन में साईं मदनदास रहंदो आहे। मुंहिंजी हिक हिक नस नस में साईं मगनदास रहंदो आहे। मुंहिंजी हर हिक नस नस में साईं मगनदास रहंदो आहे। हाल इहो थी वियो आहे, सपननि में साईं ईंदो आहे। हिन दिल जी धड़कन में साईं मगनदास रहंदो आहे। ओ भागन वारा। سائين مليو. ڀاڳن وارا آهيون اسان، اهڙو اسان کي سائين مليو. او ديوانا تنهنجا آهيون اسان، اهڙو اسان کي پيار مليو. ديوانا تنهنجا آهيون اسان، اهڙو اسان کي پيار مليو. ڏسندي دکڙا دور ٿيا، سائين جڏهن کلندو آ. ڏسندي دکڙا دور ٿي ويا، سائين جڏهن کلندو آ. حال اهو ٿي ويو آ، سپنن ۾ سائين ايندو آ. هن دل جي ڌڙڪن ۾ هري بول. سائين مگنداس رهندو آ. هن دل جي ڌڙڪن ۾ سائين مگنداس رهندو آ. پوء جيون اسان جو بڻجي ويو، بابل جو جڏهن نام مليو. جيون اسان جو بڻجي ويو، بابل جو جڏهن نام مليو. ها لائق تنهنجي نه آهيان مان، سائينء مون کي پنهنجو ڪيو. لائق تنهنجي نه آهيان مان، سائينء مون کي پنهنجو ڪيو. اوکيء ويل سائينء جو هٿڙو مون تي رهندو آ. اوکيء ويلي سائينء جو هٿڙو مون تي رهندو آ. حال اهو ٿي ويو آ، سپنن ۾ سائين ايندو آ. هن دل جي ڌڙڪن ۾ سائين مگنداس رهندو آ. او منهنجي هڪ هڪ نس نس ۾ سائين مگنداس رهندو آ. او جهوليلال جي جوت جڳايو، منهنجو امر اڏيرو آيو. جهوليلال جي جوت جڳايو، منهنجو امر اڏيرو آيو. او جهوليلال جي جوت جڳايو، منهنجو امر اڏيرو آيو. جهوليلال جي جوت جڳايو، منهنجو امر اڏيرو آيو. او جئي جئي جهوليلال سڀئي چئو جئي جئي جهوليلال، جئي جئي جهوليلال سڀئي چئو جئي جئي جهوليلال. جئي جئي جهوليلال سڀئي چئو جئي جئي جهوليلال، جئي جئي جهوليلال سڀئي چئو جئي جئي جهوليلال. آيو سنڌ اوتار وٺي، آيو سنڌ اوتار ڀري، سنگت ساريء تي مهر ڪري. آيو سنڌ اوتار ڌري، سنگت ساريء تي مهر ڪري. سڀ نوڙي سيس نوايو، جوت جڳي. اچي عرض سڀن جو الايو، منهنجو امر اڏيرو آيو. اچي عرض سڀن جو اگهايو، منهنجو جهولڻ لال آيو. هو امر اڏيرو رتناڻي، ڪوثر آ جنهن جو پاڻي. امر اڏيرو رتناڻي. امر اڏيرو رتناڻي، ڪوثر آ جنهن جو پاڻي. اکو پائي پلو پارايو، منهنجو امر اڏيرو آيو. جهوليلال جي جيت ملهايو، منهنجو امر اڏيرو آيو. سوالي آهيون تنهنجي در جا، آهيون ڳولا سڀ تنهنجا. سوالي آهيون تنهنجي در جا، آهيون ڳولا سڀ تنهنجا. موتي مهر جا مينهن وسايو، منهنجو امر اڏيرو آيو. موتي مهر جا مينهن وسايو، منهنجو امر اڏيرو آيو. هري بول. چاليهي ۾ آئي بهار، ايڪادشي ڪي بهار، ڪيرتن ۾ ڇائي بهار، پڌاري يهان ديکو يگل سرڪار، پڌاري يهان ديکو يگل سرڪار، پڌاري يهان ديکو يگل سرڪار، پڌاري يهان ديکو يگل سرڪار. او راڌا پياري راڌا، ماڌو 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 ميري ماڌو ماڌو. راڌا پياري راڌا، ماڌو ميري ماڌو. او راڌا راني آئي من موهن ڀي آئي، راڌا راني آئي من موهن ڀي آئي. او ڀڳتون ڪي پيڇي قطار، ڀڳتون ڪي پيڇي قطار، ڀڳتون ڪي پيڇي قطار، پڌاري يهان ديکو يگل سرڪار، پڌاري يهان ديکو يگل سرڪار، پڌاري يهان ديکو يگل سرڪار، پڌاري يهان ديکو يگل سرڪار. او جهولي جهولي جهولڻ منهنجو جهولي، منهنجو جوتين وارو جهولي. جهولي جهولي جهولڻ منهنجو جهولي، جهولي جوتين وارو جهولي. جهولي جهولي جهولڻ منهنجو جهولي، منهنجو جوتين وارو جهولي. او جنهن جي پلي تي آهي سواري، جنهن جي پلي تي آهي سواري، او جنهن جي صورت سڀ کان پياري، جنهن جي صورت سڀ کان نياري. او منهنجو جامي وارو جهولي، منهنجو جوتين وارو جهولي. منهنجو جامي وارو جهولي، منهنجو جوتين وارو جهولي. او جهولي جهولي جهولڻ منهنجو جهولي، منهنجو جوتين وارو جهولي. جهولي جهولي جهولڻ منهنجو جهولي، منهنجو جوتين وارو جهولي. آش پڄائي منهنجي سائين جهوليلال، آش پڄائي منهنجي سائين جهوليلال. جيئي منهنجي ٻچڙي جيئي منهنجو لال، جيئي منهنجي ٻچڙي جيئي منهنجو لال. آها جيئي راڌا راني جيئي گوپال، جيئي راڌا راني جيئي گوپال. او ننڍڙا هٿڙا ننڍڙا پير، ننڍڙا هٿڙا ننڍڙا پير. ٿيندو وڏڙو بڻندو شير، ٿيندو وڏڙو بڻندو شير. آها ماتا پتا جو رکندو خيال، پتا جو رکندو خيال. او جيئي منهنجي ٻچڙي، جيئي منهنجو لال. جيئي منهنجي ٻچڙي، جيئي منهنجو لال. او گوپالا، نند لالا، بنسي بجاني والا. گوپالا، نند لالا، بنسي بجاني والا. گل کپائي نه مالي مونکي هار گهرجن. گل کپائي نه مالي مونکي هار گهرجن. منهنجا هار گهرجن منهنجا سائين ٿا اچن. مونکي هار گهرجن منهنجا سائين ٿا اچن. مونکي هار گهرجن منهنجا سائين ٿا اچن. مونکي هار گهرجن منهنجا سائين ٿا اچن. منهنجا جهولڻ ٿا اچن. منهنجا جهولڻ ٿا اچن. منهنجا پيارا ٿا اچن. منهنجا پيارا ٿا اچن. او مالي. او مالي. او گل کپائي نه مالي مونکي هار گهرجن. گل کپائي نه مالي مونکي هار گهرجن. او گل کپائي نه مالي مونکي هار گهرجن. گل کپائي نه مالي مونکي هار گهرجن. او ٻيڙو ته منهنجي لال جو پاڻ ئي ترندو ايندو. ٻيڙو ته منهنجي لال جو پاڻ ئي ترندو ايندو. پاڻ ئي ترندو ايندو تنهن کي لهر نه لوڏو ايندو. پاڻ ئي ترندو ايندو تنهن کي لهر نه لوڏو ايندو. ٻيڙو ته منهنجي هو هو ٻيڙو ته منهنجي هو هو ٻيڙو ته منهنجي. او گهوڙي تي آه پلي تي آه گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. او سڪ سان جيڪو چوي سو ٿئي مالا مال. سڪ سان جيڪو چوي سو ٿئي مالا مال. جئي ته جهولڻ جي مرايو پيار سان پنجڙا ڳايو. جئي ته جهولڻ جي ملهايو پيار سان پنجڙا ڳايو. او جئي ته جهولڻ جي ملهايو پيار سان پنجڙا ڳايو ڳايو ڳايو. جئي ته جهولڻ جي ملهايو پيار سان پنجڙا ڳايو. هي دينن جو هي دينن جو آهي ديال سڀئي چئو جئي جهوليلال. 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 آه گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. آيو لال ڪيو جهوليلال. جئي هو. شري راڌي راڌي راڌي. او جيڪو سائينء جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو سائينء جو ديوانو آهي نچي ته ڏيکاري. او جيڪو جهولڻ جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو جهولڻ جو ديوانو آهي نچي ته ڏيکاري. او جيڪو نٿو نچي سگهي جسٽ لائيڪ مي جيڪو نٿو نچي سگهي اهو تاڙي ته وڄائي. جيڪو نٿو نچي سگهي اهو تاڙي ته وڄائي. جيڪو نٿو نچي سگهي ڀلا تاڙي ته وڄائي. جيڪو نٿو نچي سگهي اهو تاڙي ته وڄائي. جيڪو جهولڻ جو جيڪو جهولڻ جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو جهولڻ جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو لالڻ جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جهولڻ جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جئي جئي راڌي گووند ڀجو ري من جئي جئي راڌي گوپال. جئي جئي راڌي گووند ڀجو ري من جئي جئي راڌي گوپال. جهوليلال آيو لال. جهوليلال آيو لال. آيو لال جهوليلال. آيو لال آيو لال جهوليلال. آيو لال. جهوليلال. جئي ته جهولڻ جي جيڪو چوندو. جئي جئي جهولڻ جي جيڪو چوندو. امر لال تنهن کي. جاڙا پٽ ڏيندو. امر لال تنهن کي جاڙا پٽ ڏيندو. ڏينهن ڏکيو ڪڏهن نه ڏسندو، خوش هو رهندو شاد. او منهنجي ڪرشن جا پيارا چئو سڀئي جهوليلال. لال جهوليلال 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 لال جهوليلال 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 لال لال جهوليلال جهوليلال لال جهوليلال جهوليلال جهوليلال. ڪنهيا لولي ڪان لولي. ڪنهيا لولي ڪان لولي. او تنهنجي ڪرشن جهلايا. تنهنجي ڪرشن جهلايا. او راڌا راني جهلايا. راڌا راني جهلايا. او تنهنجي ڪرشن جهلايا راڌا راني جهلايا. مان ته لولي پيا لولي ڪنهيا. ڪنهيا ڪان لولي. ڪنهيا لولي ڪان لولي. ڪنهيا لولي ڪان لولي. ڪنهيا لولي ڪان لولي. او ڌن نند لال ڌن ماتا جسودا. ڌن نند لال ڌن ماتا يشودا. او جتي آئي او جتي آئي ڪرشن جي ٽولي يا لولي ڪنهيا لولي ڪان لولي. ڪنهيا لولي لال لولي. او ڪنهيا لولي ڪان لولي. ڪنهيا لولي ڪان لولي. آيو لال سڀئي تاڙيون وڄائي جهولي لال.